يبدو أن الوداع بدأ يقترب. الله، أصعب شيء في الحياة هي الوداع، أنك تترك بلد تعلقت فيه، هو العراق، جمهور العراق، هذا الشعب العظيم اللي كان حلمي من يوم كنت أنا صغير أزور العراق. فشاءت الأقدار أن نحضر العراق تزامنا مع هذه البطولة. عشت أيام جميلة جدا جدا. شكرا للشعب العظيم. أيام قليلة وراح أودع العراق. رسالتي إلى كل حكام دول الخليج، أعطوا الفرصة للشعب العراقي أنهم يزوروا دول مجلس التعاون، افتحوا لهم المجال بلا قيود، بلا أي صعوبات. خلوهم يزورونا وخلونا نزورهم.